اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. لب پر لیے درود گاؤد گاؤد توفا ادب کے ساتھ. لب پر لیے درود گاؤد توفا ادب کے ساتھ. جائیں گے ہم بھی دیکھنا جائیں گے ہم بھی دیکھنا تیبا ادب کے ساتھ. اللہم صل علی سیدنا مولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. شاہ امم کے چہرے کو دیکھا گے جس گھڑی شاہ امم کے چہرے کو دیکھا گے جس گھڑی حضرت عمر نے پڑھ لیا حضرت عمر نے پڑھ لیا کلمہ ادب کے ساتھ. اللہم صل علی سیدنا و مولانا محمد. اللہم صل علی سیدنا و مولانا محمد. اللہم صل علی سیدنا و مولانا محمد. اللهم صل على سيدنا مولانا محمد. اللهم صل على سيدنا و مولانا محمد. بیدم یہی تو پانچ ہے مقصود کائنات بیدم یہی تو پانچ ہے مقصود کائنات بیدم یہی تو پانچ ہے مقصود کائنات. خیر النساء حسین و حسن و حسن مصطفیٰ علی. اللہم صل علی سیدنا و مولانا محمد. اللهم صل علی سیدنا و مولانا محمد. اللهم صل و سلم و بارک علیه.